دا سوال گڑا ہرفرے۔ ہموزدے کہ ننا شکل ٹی گڑاس ملاک سلور، اوفتن ارا سوال گڑا کیر۔ اسہ دا سوال کیس کہ او افغانستان نا ہرا مدرسہ نا زیرہ ہرا بمباری کہ داسہ امریکہ کننگ ٹی۔ داسہ گڑاسے ملاک انشاءاللہ ننا شکل ٹی پگہ یا ایلوزدے برور، ہمونا مذمت ءِ کرور۔ ہمو ملا تیان دا ارف کہ نیٹو سپلائی ہرا ٹائم کہ مسکہ ہناکہ ہموڑے امریکہ کہ نیٹو سپلائی اوڑکن خرد و برد نا گڑاک دریکن، نی انتئے ملا دستخط کریس؟ نا دستخط مس گڑا اینگ ہندا کرے خوراک آک سر مسر۔ دا سوال ذرا کیسہ۔ اینو مذمت کیس امریکہ نا، لیکن منہ وخت مست نی دستخط کریس، نا دستخط ہم مس، نی ہمو حکومت ٹی شامل اسوسہ، نی دا دستخط ءِ کرینس یا کتنس؟ دا سوال ءِ کیرے۔ ارٹمیکو دا ہم ہیت ءِ کرور نما مونے کہ شان رسالت نا توہین مسنے، محمود خان اچکزئی کرینے، نی ہمو ملا تیان دا ہم ارفس کہ نی چر انت سینٹ نا تیاٹی تولوک اسوسہ۔ اور ختم نبوت نا شق ٹی تبدیلی مس، نا موجودگری ٹی خواجہ نا شان ٹی کرے ہرا شق اسکہ، اوٹی ہرا حلف نامہ اسکہ، ہمو حلف نامہ ءِ مر کریر، اقرار نامہ ءِ کریر، تو ہمو ملا تیان دا ہم ارفس یغن تا کہ نی اینو شان رسالت ءِ بیان کیسہ، ہموزدے نی اسمبلی نا تیاٹی تولوک اسوسہ، اور نی ہموزدے کرے چیئرمین سینٹ اسوسہ، نی ہموزدے نا مونے دا شق آک انتئے بدل مسر؟ دا ارا سوال۔ کیرے کپیرہ دا سوال۔ ہیت کنا ہیت آک غلط تو نما سمجھ ٹی بریرہ یا ہا؟ واللہ باللہ کنے ہچو مفاد و غرض دانا تیاٹی افک، لیکن البتہ کنے دا افسوس مریک کہ اسٹ اس تینے محمد رسول اللہ نا غلام پائے، محمد رسول اللہ نا کرے لباس ٹی برے، اور واللہ نا محمد رسول اللہ نا شان ٹی ننے اسمبلی تے راہی کینہ، نی ہموڑے پاس وارث پارس کنے، کنے خبر متنے، وارث پاس کنے علم متنے۔ افسوس، صدہا افسوس، ای دا تمام ملا تے پاوہ دا نوشکے نا ہر کس دانا تیٹی ملوث ءِ، دانا جواب آتے ایتبو، ورنہ کرے نم محمد رسول اللہ نا مونے قیامت نا دے ہم پارو۔ ارے نمے سوال، ارے نمے جواب، ہچو جواب اس نمے اف۔ لیکن دا کنا ایمان ءِ، ای اسہ ہیت پاو تمام نوشکے کنا خلاف مرے، تمام ادارہ غاک کنا خلاف مرے، ای حق ءِ پاوہ، ہنداڑے کنے سبق کیر، لیکن حق انا پاننگ ای پاوہ۔ حق ضرور ہی بیان کیوہ۔ لہذا کنا دا چند سوالات آکو، لیکن کنا دا ہیت آتے ہم پد داسہ ہرورے، دانا رد عمل انت مروئے، دانا ری ایکشن انت مروئے، تے علماء تا گستاخ کنے پا۔ بھائی دا گستاخی سے یا سوال سے حقیقت نمے ہم پاو، بھائی نم انت پا۔ سوال اسے۔ کنے بھائی دانا حق ارے افک اوفتا نرفیو۔ ارے۔ دا حق کنے ارے۔ ای دا سوال ءِ کیوہ ضرور، نی دا مسلمان آتان بریسہ، ووٹ ءِ مچ کیسہ، ای نیک اسلام ءِ تیوہ۔ واللہ نی تولوک اس ہموڑے کرے، اسمبلی نا تیٹی تولوک اس، چیئرمین سینٹ اس، دیر پن تلے مولانا غفور حیدری صاحب پن دے۔ او نہ کرے، مون نہ کرے، شق رسالت نا تیٹی کرے، حلف نامہ ءِ مر کننگ ٹی اقرار نامہ، اقرار نامہ نہ کرے، وجہ غان قادیانی ہم واللہ نہ بننگ کیک اسمبلی نا تیٹی۔ اوڑے نی ہراڑے اسس تو ای نمے بیدار کریٹ کہ شاید ننا شکل ٹی گڑاسے ملاک برور، نما مونے دا ہیت آتے کرور، اوفتن دا سوال کیرے۔ اگر نما ذہن ٹی کرے دا مجمع نا تیٹی سوال ارے کنے آن ارفنگ کیر۔ ارفبو، ہر کس سوال اس ارے، کنا حالات نا زیرہ، کنا کرتوت نا زیرہ، کنا کرے نظریہ نا زیرہ، او کنا جماعت نا زیرہ، ہمو سوال کرے، ای ہمونا جواب اگر تننگ کتوٹ، ای کرے دا جماعت نا ہم استعفیٰ ایتیو دادے۔ دا تمام مجمع نا تیٹی کرے، کل ہندا اجازت سوال کننگ کیرے کنے غا۔ اگر ای ناجائز ہریٹ، اگر کنا دا ہیت آک ناجائز و دا غلط و، ہم نم کنے پاننگ کیرے۔ وآخر دعوانا دعا۔